السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أعوذ بالله من الشيطان الرجيم. ألم تر إلى الذين يزعمون أنهم آمنوا بما أنزل إليك وما أنزل من قبلك يريدون أن يتحاكموا إلى الطاغوت وقد أمروا أن يكفروا به ويريد الشيطان أن يضلهم ضلالا بعيدا. وإذا قيل لهم تعالوا إلى ما أنزل الله وإلى الرسول رأيت المنافقين يصدون عنك صدودا. فكيف إذا أصابتهم مصيبة بما قدمت أيديهم ثم جاءوك يحلفون بالله إن أردنا إلا إحسانا وتوفيقا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑدانی برات و بیل و براہندگاں، پیسری آیتاں قانون و اصول اہتتاں و ادا ہم یک قانونے اے بیان بوگا ایں کہ پہ شما مسلماناں فیصلہ اللہ ءِ کلام و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ فرمان۔ و چاگرد ءِ تہا بیت اے پیمیں مردم کہ آ ہمے خیال کن کہ پہ من فلانی فیصلہ شرط۔ اللہ فرمان کن رسول ءَ، ألم تر إلى الذين يزعمون أنهم آمنوا بما أنزل إليك وما أنزل من قبلك۔ تو گندگا ئے ہما کسانا کہ وت دل ءَ راضی انت پہ ہمے خبر ءَ کہ آیاں تئی سرا یقین و باور ہست، اللہ ءِ رسول مننت ترا، اللہ ءِ کلام ءِ سرا یقین و باورش ہست۔ و چہ تو پیسرییں کتاب و رسولانی سرا ہم یقین و باورش ہست۔ تورات، انجیل، قرآن یا آدگہ تمام کجام صحیفہ، زبور، اے دگہ آدگہ ہرچی کہ بوتا و ہستاں، آیانا باور داراں، بلے انگت يريدون أن يتحاكموا إلى الطاغوت۔ ارادہ انت اش کہ فیصلہ ءِ خاطر برواں طاغوت ءِ، طاغوت یعنی غیر اللہ۔ ہما کس کہ چہ اللہ ءِ راہ و پنت و حکماں پدر انت۔ و اللہ رب العزت ءِ مقابلہ ءَ پہ وتا یک اہمیتے و مزنی منوگر و قائل۔ بتے، بادشاہے، مردمے، ہر کسے کہ بہ بیت، اللہ ءِ حکمان علاوہ و ابید ہر کہ کہ ہستن و ہر کجائیں، آئی گورا کہ روئے و آ پہ ہمے ہبرا وژنود انت کہ منی کرا مردم کایاں، قرآن ہستیانی تہا و انگہ منی یک کایاں پہ فیصلہ۔ اللہ فرمان کن کہ اے کارا لہتے مردم ہمے صورت کننت کہ وقد أمروا أن يكفروا به، حالانکہ اللہ رب العزت ءَ انسانیت ءَ را ہمے حکم داتا کہ طاغوت ءِ منکر بہ بنت۔ بغیر اللہ ءَ ہر کہ ہر حیثیتے کہ ہستیں، آئی حیثیت ءَ منوگر مہ بنت کہ آ دگہ تمام حیثیت ہما پپو ءِ حکم۔ پپوے، گواتوے کہ چہ گواتا پر مزنیں، بلے یک کسانکیں سوچنکے بلگیتی، آ گواتی گار بہ نہ بنت، جندی چہ اے بلاہی ءَ کیت و یک بوچکے بیت و کپی بوت۔ اللہ ءِ حکم انت کہ بغیر اللہ ءِ کلام و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ فرماناں کہ قرآن ہستی و تفسیر و ترجمہ انت، دگہ کسی ہبر زورگ نہ۔ وقد امروا ان یکفروا۔ بلے انگہ اے مردم ہما گورا لیٹ کن، یریدون ان یتحاکموا الی الطاغوت۔ و اے مردمانا شیطان ءَ شکار کرت، شیطان ءَ ریپینتا و رد دات، و شیطان ءِ واہگے ہست ایشانی بابت۔ شیطان ءَ وتی دل ءِ تہا پرشاں یک شریں برنامہ یے و کارگیجے جوڑ کرتگ، آ ایش انت کہ یضلهم ضلالا بعیدا، کہ شیطان ایشانا چہ اللہ ءِ کلام و حکم و فرمان و سعادت و خوش نصیبی ءَ دوریں جاہے ببرنت و آیانا گار کننت۔ یضلهم، آیانا گار بکننت، گمراہ بکننت، بلے چون معمولی گمراہی کہ نہ کہ پدا براہ ان یضلهم ضلالا بعیدا، دوریں گمراہی، انچینے کہ یکی دوئی پدا پہ راہ اہت مکن۔ اے مردم ءَ را اگر ٹوہینے، آرا گوشے کہ چی کنگا ئے تو؟ و اذا قیل لهم، وقتی کہ آیانا گوشگ بی کہ شما ردے، تعالوا الی ما انزل اللہ و الی الرسول، بیایت ہما حکم و فرمانانی گورا کہ اللہ نازل فرمائینتگ، آ فرمان رسول کرا، و الی الرسول، رسول گورا بیایت۔ رسول انت ہما مرکز کہ ہر جیڑہ ای کہ اودا کیت، اگر چہ پیسرا آئی گیش و گیوار موجود انت، ہستیں آئی گورا، و شر، اگر نہ، اللہ رب العزت ہما دمانا آئی رہنمائی و رہشونی ات، آئی رہبلدی ات۔ گڑا وقتی کہ آیانا گوشگ ببیت کہ بیایت اللہ و اللہ رسول گورا، گڑا ہما مردم کہ اصل مریض و بیمار و ناسلامت، رأیت المنافقین، تو گندے منافقان، یصدون عنک صدودا، کہ چہ تو باز وتا دور دار، وتا دور دار، یا کر کن، یا گور کن۔ اللہ فرمان کن کہ اے و اشانی ہیل و عادت انت، یک عملی کہ کنگا انت، اشرا پدا نتیجہ ای بی۔ اشانی عمل کہ وقتی نتیجہ ای بی، نتیجہ چی بی؟ فکیف اذا اصابتهم مصیبة بما قدمت ایدیهم، گڑا چی حال و حالت بی اشانی وقتی کہ ہمے سبب ءَ اشانا یک مصیبتے برسیت، آفتے چہ آسمان ءَ یا حکم اللہ ءَ چہ رسول ءِ ذریعہ ءَ، وقتی کہ تنبیہ کنگ ببا وتی کرتگینانی سبب ءَ، جاءوک، تچان بنت کاینت تئی کرا۔ تئی گورا کہ کائیں، یحلفون، ورنت سوگند و قسم۔ و پدا جوابش ہمے بی کہ ان اردنا الا احسانا و توفیقا، مئے مقصد سند و سیل نہ بوتا، مئے مقصد اے بوتا کہ مردماں پٹاہین، نیکیں کارے بکنیں۔ و یک گرانی چہ وتی سرا و چہ وتی چاگرد سرا دور بکن۔ اولئک الذین یعلم اللہ ما فی قلوب۔ ادا وتی کرا سوگند و قسم ورا، بلے اصل حقیقت چی؟ دل حال و رازاں اللہ۔ گڑا فاعرض عنهم، یعنی ہمے حالت تہا درگوز کن، پہل۔ وعظهم، نصیحتش، آ کارے کہ کرتگش، آئی ما میا و پنت و سوجش بدے کہ اے راہ نہ کہ شما رو بیچارگا نقصان کیر دے۔ اے راہ انجام دوزخ ایں، جہنم ایں، دنیا ءِ تہا رسوائی ایں، کے تاوان ءِ تہا کپی؟ اللہ وتی کار کرتہ و پیش داشتہ شما۔ وقل لهم في أنفسهم قولا بليغا۔ و آیانا ایوکا بغیر اشی کہ مردمانی دیما ببنت و شرمندہ و ملامت ببنت، آیانا آیانی جندے دیوان و مجلسانی تہا پنت و نصیحت بکن و تلپچ و تالان بکش۔ انچیں ہبر کہ شریا آیانی دل و جانا بکپ و آ حقیقت بگند، تو کسی پرواہ مدار، بلے آیانی عزت نفس اے حوالہ خیال بدار کہ میار مکن۔ پہ وتا ایشرا یک شگانے مزاناں، یک بے عزتی و کم شرفی ملیکنتی۔ پمشا بگوشش، پنتش بدے، شریں سوج و سرش بکن، چے کہ آیانی نصیب بوتا، ہما انجام و نتیجہ کن۔ چہ اولا حکم و قانون بیان بوتا، مختلف پیم و ترتیبی، نوں ادا اے قانون و طریقہ بوت کہ ایمان ءِ واہند ءِ رجوع و جیڑہ آنی وقت ءَ چارگ اللہ ءِ کلام، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ عمل و فرمان ءِ گورا۔ انگر آنگو دگہ گورے نہ، کورٹ و کچہری و فلان و فلان، انگریزی قانون، یورپی قانون، فلان، اے تمام حرام ہے واللہ۔ اللہ ءِ کلام ءِ موجودگی ایشانی ہچ حیثیت نہیں، یک بوچ ایشانا ارزش و نیاد نہیں۔ بدقسمتیں چاگرد مردم چی ہمیشان تا۔ و اللہ ءِ حکم ہمشی کہ ایشان یلہ دے تو اللہ ءِ کلام ءِ گورا بہ۔ کدیں آ روچ کاینت کہ عدالت و کچہری و کورٹ اللہ ءِ کلام ءِ ہمشی واسطہ انسان و مسلمان مرا اترا جد و جہد کنگی انت۔ گوں ہمے دانکاں مرچی دیوان ءِ وقت فرصت آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگوز کنات و اے دمان و دانک مئے و شمئے دنیا و آخرت ءِ خیر و برکت ءِ سبب بات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔